او ڈھولا مینوں ڄاݨدا اے، کول اچ دئی ماہیا۔ السلام علیکم، میں ہاں تہاݙا ہوسٹ، میں ہاں تہاݙا دوست ملک ممتاز کھوکھر، اور تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے ممتاز شام نوتک۔ میں اس ٹائم نوتک اݙے دے اتے مشہور جاہ ہے بانگی موڑ، اتھاں ہوٹل ہے۔ ہوٹل دا ناں کیا ہے؟ راجپوت بھٹیاں the hotel ہے۔ میں اس ٹائم اتھاں موجود ہاں۔ تاں اتھاں ہک خوبصورت نوجوان جوشیلا اور عمران خان دی سپورٹ کرݨ والا، عمران خان دا جیالا اتھاں ساݙے نال موجود ہے۔ تاں سݨدے ہیں اوندی گفتگو، ݙیکھݨ او کس انداز وچ عمران خان دی سپورٹ کریندا ہے اور نواز شریف ہن کوں دھوندا ہے۔ تاں سݨدے ہیں اوندی گفتگو۔ حالانکہ ݙیکھو یار، کتنی مہنگائی ہے، کتنا حساب کتاب ہے، لیکن اس آکھیا کہ بھئی میں عمران خان دا ووٹر ہاں، عمران خان دا سپورٹر ہاں، بھاویں جو پٹرول 300 روپے لیٹر تھی ونڄے نا، تاں میں ووٹ عمران خان کوں ݙیوݨا ہے۔ تاں سݨدے ہیں اوندی گفتگو۔ آؤ ملدے ہیں عمران خان دے جیالے کوں، جیڑھا اپݨے خوبصورت الفاظ نال عمران خان دے حق دے وچ ٻولیسی۔ تاں تہاکوں پہلے تھوڑا جیہا ماحول ݙکھا گھنوں کہ اے بانگی موڑ دے اتے ہوٹل ہے، اور اتھاں اے ہک بھائی ٻیٹھا ہے، اور اے منور، اور اے انہاں دا والد صاحب مقبول حسین بھٹی صاحب۔ ہوٹل ہے چھوٹا جیہا، اور بانگی موڑ دے اتے ہوٹل ہے، تے اپݨا یعنی کہ کر کے کھاندن تے اپݨا کر کے پیندن۔ تاں السلام علیکم۔ وعلیکم السلام۔ شبان بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہے ممتاز بھائی۔ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے۔ اچھا، اے حال ݙیو بھائی، ہݨ دور چلدا پئے عمران خان دا۔ جی ہاں۔ اس توں پہلے نواز شریف دا ہئی۔ جی، جی۔ ہݨ اتے یعنی کہ نا کافی گرما گرمی ہے، یعنی کہ نا عمران خان کوں بندے چھوڑیندے ویندن، ٹھیک ہے، تے نون لیگ شامل تھیندے ویندن۔ جی، جی۔ تساں کیندے حق دے وچ ہیوے، تساں ووٹ کیں کوں ݙیسو؟ ہݨ جیڑھے اڳلے الیکشن تھیسن 2023 دے وچ، جی، جی۔ عمران خان دی تھیسی الیکشن تے اس دا وی، نون لیگ دا وی، باقی پارٹیاں دے الیکشن سارے تھیسن۔ جی، جی۔ وݙا الیکشن ہے۔ تے تساں ووٹ کیں کوں پیسو؟ اساں بھائی جان ساراں توں پہلے تاں السلام علیکم، اس توں بعد جیڑھا ہے نا اساں ووٹ ݙیسوں عمران خان کوں۔ بھائی جان عوام آہدی ہے مہنگائی ہے، مہنگائی اکا کونی۔ اچھا۔ جی ہاں، مہنگائی اس طرح کونی، کیونکہ اڳے جیڑھا ہئی، یعنی کہ 100% عوام ہے نا جی، تے 10% کول پیسہ کونی تاں کونی، نہیں تاں 90 کول انتہائی بے شمار پیسہ ہے۔ او، جی ہاں۔ اس توں علاوہ جیڑھا ہے، ساݙا ووٹ عمران خان نال ہوسی انشاءاللہ۔ اساں عمران خان کوں ہی ݙیسوں ووٹ۔ اساں تاں چاہندے ہیں کہ عمران خان ٻیٹھا رہوے، ایکوں لہذا جیڑھا ہے نا، بادشاہی توں نہ لہایا ونڄے۔ تے عمران خان جو اتنی مہنگائی کیتی ہوئی ہے۔ ممتاز شام بھائی جان، کوئی اس وچ مہنگائی وی کونی۔ مہنگائی جو ہے، اخراجات وی اتنے ہن، آخر مہنگائی ہے تے ݙیہاڑی وی اتنی ہے۔ اچھا۔ جی، اڄ توں پہلے 15 حکومتاں چلیاں ڳئین، 120 روپے ݙیہاڑی ہئی تے گھر چلدا ہئی، ہݨ 800 روپیہ ݙیہاڑی ہے تے گھر الحمدللہ چلدا پئے۔ اچھا، اے جو پٹرول اتنا مہنگا ہے، 120 روپے پہلے ہئی ݙوجھا گھیو، تے او 400 روپے کلو لڳا ڳئے، تے وت وی ووٹ عمران؟ بھائی جان، 400 روپے جو چلا ڳئے، جیڑھے سارے جٹاں دی اشیا ہن، اوہی تاں قیمت اضافہ چلدیاں پئیاں ہن نا۔ اچھا۔ جی ہاں، ہݨ اے کنولا ݙیکھ گھنو، 14.5، 15 ہزار روپے تے ڳیا کھڑے۔ آخر او مل اچ ویسی، اتوں سیبتا ویندا پئے، اتھاں اوندی چھاݨ پیݨ تھیسی، آئل بݨسی، وت دکاناں تے ڈیل تھیسی۔ جیڑھا 140 روپے سیبت اتوں گھن کے ساݙے جٹاں کولوں ویندا پئے، کرایہ بھریندا پئے، اوں اخراجات ہی تاں بھائی جان پورے کرنے نا۔ جی ہاں۔ تے وت توں ووٹ عمران خان کوں ݙیسو؟ انشاءاللہ عمران خان کوں ݙیسوں ووٹ۔ اچھا۔ جی ہاں۔ یعنی تیرا ووٹ، تیرے پوری فیملی the vote Imran Khan دا؟ جی ہاں، انشاءاللہ عمران خان دے ہوسن۔ اچھا۔ جی ہاں۔ یعنی کہ توں تیرا پکا یقین؟ بھائی جان، عمران خان راہوے نہ راہوے، کوئی حکومت ہی آ ونڄے، عمران خان دا یعنی کہ کوئی نشان آوے یا نہ آوے، اساں ووٹ عمران خان کوں ݙیوݨے۔ اچھا۔ جی ہاں۔ یعنی کہ تہاݙا ووٹ عمران خان؟ عمران خان نال ہے، جی ہاں۔ بلے دے اتے مہر لاوݨا۔ انشاءاللہ۔ بھاویں جو پٹرول 400 روپے۔ بھاویں تھی ونڄے 500 روپے، ایہو گݙیاں چلسن، بھاویں تھی ونڄے 100 روپے، ایہا گݙیاں چلسن، بھاویں تھی ونڄے 1 روپیہ 10 پیساں تے وی آ ونڄے، ایہو گݙیاں چلسن۔ جی ہاں۔ کونی بھئی، حکومت ہی آ ونڄݨی بھائی جان، اوں ای نہیں آکھݨا بھئی اے 10 روپے لیٹر تھی ڳیا، اوں ایندے کولوں ودھ کے 200 روپے، 400 روپے تک وی او گھن ونڄ سڳدے، کیونکہ جیڑھے ویلے او آسی، او آسی وزیر خزانہ ختم ہے۔ اساں کیا کروں؟ عمران خان ساری زندگی جیڑھا ہے، پہلے 4 سال یا 3 سال کرونا دے وچ، اتھاں تاں ہݨ بالکل ہر شے خالی ہے۔ جی ہاں۔ تے یعنی کہ تہاݙا ووٹ عمران خان؟ جی ہاں، انشاءاللہ ساݙا ووٹ جیڑھا ہے نا عمران خان نال ہے۔ پوری زندگی واسطے؟ پوری، انشاءاللہ۔ منور کوں، او اپݨے خیالات دا اظہار ݙیکھݨ کس طریقے کریندن تے ووٹ ݙیکھݨ کیا کوں پیندن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ عمران خان دے ہݨ یعنی کہ اڳوں 2023 دے وچ الیکشن تھیسی۔ جی۔ تہاݙا ووٹ کیا کوں پوسی، نون لیگ کوں کہ عمران خان کوں؟ بھائی جان، غریب ہیں یا بھاویں امیر ہیں، اساں نہ کہیں کولوں گھن کے کھاندے ہیں، نہ کہیں کولوں منگدے ہیں۔ اللہ پاک دا شکر ہے، اللہ پاک اپݨی روزی کریندے کھڑے ہیں، ٻالاں دی روزی شام ویلے گھن ویندے ہیں۔ ووٹ عمران خان کوں ݙیسوں۔ بھاویں جتنی مہنگائی تھی ونڄے۔ بھاویں جتنی مہنگائی تھی ونڄے، مہنگائی تھیندی ویندی تے انہاں ݙیہاڑیاں تے ودھدیاں ویندیاں۔ اچھا۔ جی ہاں۔ تے تساں یعنی کہ کس یقین نال عمران خان کوں ووٹ ݙیندے؟ ووٹ عمران خان، جی ہاں۔ قوم واسطے اچھا سوچیندے؟ جی ہاں، بالکل اچھا سوچیندے۔ تاں ووٹ ݙیندے؟ جی ہاں، بالکل اچھا سوچیندا ودا، ملک واسطے، ملک دا خیر خواہ ہے۔ جیڑھا ہی آسی، ہاں، غدار نہیں، جیڑھا آسی غدار آسی۔ ہاں۔ جیڑھا بھاویں کوئی پہلے ودا رہیا ہے، ہݨ ودا ہے، ہݨ عمران خان ودا ہے، ٹھیک ودا ہے، بھائی ودا رہوے۔ ووٹ اینکوں ݙیوݨا چاہیدا۔ ہاں۔